بسم الله الرحمن الرحيم. أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. واعتصموا بحبل الله جميعا واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. حمد و ثناء الله جل جلاله واسطه درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن اعداء یعنی دشمنوں کے بھی محسن امام اعظم پیغمبر اعظم اور پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے میرے پیارے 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 بھائیوں محترم ساتھیوں بزرگوں اور میری قابل صد احترام ماؤ معززات بہنوں عزیز طلباء کرام و معززات طالبات اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال اے خطبہ جمعۃ المبارک جو جمعۃ الوداع ہے رمضان المبارک سن 2011 دا آخری خطبہ ہے اور ایدے بعد ایدہ مطلب ہے جمعۃ الوداع دا کہ ایدے بعد اس سال رمضان المبارک دے مہینے اندر اور کوئی جمعہ نہیں آئے گا. پیارے بھائیو اگلے سال رمضان المبارک دا پہلا جمعہ نہیں آئے گا دوسرا تیسرا بھی آئے گا چوتھا جمعہ یا پنج جمعے ہوئے جمعۃ الوداع بھی آئے گا لیکن پتہ نہیں ان بہاراں نو اسی لٹ سکیے یا نہ لٹ سکیے اسی ہوواں گے یا نہیں ہوواں گے لیکن اج دے جمعے دے اندر امت مسلمہ کی ذمہ داریاں ایک ایسا ٹاپک ہے اس ذہن نشین کر کے لے جانا ہے اور اللہ دے فضل نال اگر امت مسلمہ جڑیاں قرآن اور سونے محمد دے فرمان نے سبحان اللہ سارے کہہ دے سبحان اللہ اور لوگوں قرآن اللہ دی پیاری کتاب نے اور پیارے محبوب پیغمبر دے فرمان نے جڑیاں امت مسلمہ تے ذمہ داریاں عائد کیتیاں نے اگر امت مسلمہ انہاں نوں نبھا لیندی ہے یقینا دنیا تے بھی عزتاں انہاں دیاں اور آخرت اندر بھی اللہ عزتاں انہاں دا مقدر بنائے گا.
توجہ فرمانا ذرا، میرے اور تہاڈے پیارے پیغمبر جناب محمد ماشاءاللہ، پھر کہہ دیو کری صلی اللہ ماشاءاللہ صلی اللہ علیہ وسلم، صحابی رسول دے نات رضی اللہ تعالی عنہ، صحابیہ دے نات رضی اللہ تعالی عنہا، اللہ دے ولی دا نا ہے، پھر کی کہندے ہو؟ بولو ذرا، بولو کی کہندے ہو؟ رحمت اللہ علیہ. اور جدو قرآن سنو گے زبان چوکی کہو گے؟ آہا ہا سبحان اللہ، زبان چوکی کہو گے بھائی؟ سبحان اللہ، اللہ پاک، اللہ سونے تو، اللہ جی تو پاک، یہ مطلب ہے نا کہو جی سبحان اللہ کہنے دا، اللہ تو پاک، اللہ جی تو، بندہ دسویں واری یہ آخی جاندہ ہے، اللہ خوش ہو کے کہندا ہے سونے مینو پاک کہن والیا تینوں بھی میں گناہ تو پاک کر چھڑے ہے، اللہ اللہ موج لگ جائے، ہر روزیاں دا مہینہ ہے جمعۃ الوداع ہے، اللہ اکبر اللہ اللہ، توجہ فرمانا اور دال بات رو سنیا جے، میں لوگاں تو آخر تے پوچھاں گا کہ میں رمضان المبارک تو بعد عید دا خطبہ او بھی انشاءاللہ ایتھے مرکز ہوئے گا، ہر جمعہ پورا سال ایتھے ہوئے گا، اور میں پوچھاں گا کہ میں کیڑا جمعہ عید تو فوراً بعد پڑھانا ہے، کہ جناب ہاں جی عذاب قبر کیڑا عنوان لاواں گے اگلا جمعہ؟ عذاب قبر، اللہ اکبر اللہ، اور آخر تے میں پوچھاں گا میرے دوستانو یاد رہا ہے کہ نہیں، توجہ فرمانا بھائی، اللہ اکبر اللہ، جی بھائی امت مسلمہ کی ذمہ داریاں، آؤ ذرا توجہ فرمانا ذرا، اللہ اکبر، اللہ کریم نے فرمایا کہ یا ایھا الذین آمنو، اے ایمان والو، آمنوا اتقوا اللہ حق تقاتی، اے ایمان والو اللہ کو ڈرو جے ڈرنے دا حق ہوندا ہے، امت مسلمان مسلمان دی اللہ تعالی نے شان رکھی ہے کہ مسلمان ڈردا ہے تے عرش والے خدا کو ڈردا ہے، اللہ اللہ اکبر، ڈرامے جتنے مرضی رچا لوے امریکہ کیوں جی، وہ جڑے اللہ کو ڈرنے والے غاراں چ ہاں جی روح پوش ہو جانے والے اللہ نے بلا لیا وکھری گل ہے، کیوں جی انہاں دے ہتھیں اسامہ آ سکیا نہیں جی آ سکیا، ہاں ہاں ہاں، توجہ فرمانا ذرا، ہاں جی اللہ کو ڈرنے والے دے نال اللہ دی مدد ہوندی ہے، جڑا اللہ کو ڈردا ہے نا تے سارا جہان ہی اودے کول ڈردا ہے، کیوں جی ویکھو دنیا دی تمام قسم دی ٹیکنالوجی، تمام قسم دی طاقت، قوت، سائنس، ہر قسم دا اسلحہ اور پوری دنیا دے وسائل، پوری دنیا دے حکمران مسلمان، حکمران انہاں دے نال، دنیا دار مسلمان وی دولت دے پجاری انہاں دے نال، سارا جہان رل کے، اللہ اکبر، اللہ کولو ڈرن والے کولو پھر بھی امریکہ ڈردا ہے، گولیاں کھا کے سوندے نے، ایویں نیندر نہیں آندی کدھر اسامہ نہ آ جاوے، انہاں دے محلات جڑے زمین دوز جڑے انہاں نے اپنے محفوظ مقام ایٹم نہیں اتھے اثر نہ کرے، ہاں جی وہ جڑے شہر آباد نے انہاں دے اتھے وہ بنائے ہوئے نے، ہاں جی انہاں نوں اتھے بھی ڈر لگدا پیا کدھر اسامہ ایتھے بھی نہ آ جاوے، جتھے ایٹم بمب نہیں پہنچ سکدا اتھے اسامہ پہنچے گا، کیوں جی ایمان والا پہنچے گا، اللہ کولو ڈرن والا پہنچے گا، ادھر ویکھنا اللہ نے فرمایا ہے ایمان والے ہو ہاں جی اللہ کولو ڈرو جیوے ڈرنے دا حق ہوندا ہے، ولا تموتن الا وانتم مسلمون، فرمایا نہیں مرو گے مگر مسلمان ہو کے، کم از کم امت مسلمان دے ہر فرد نو کم از کم جدو موت آوے تو مسلمان ہون دی حالت چ آوے، کیوں جی مسلمان بن کے مرے، اللہ اکبر، اے تے ذمہ داری اپنے آپ نو کم از کم مرن تو پہلے مسلمان تے بنا، باقی ذمہ داریاں تے تو کی نبھانیاں نے، اگر اے ذمہ داری نبھا لویں پیارے بھائی کہ اپنے آپ نو مرن تو پہلے مسلمان بنا لویں، کامیابیاں تیرا مقدر بن جان گیاں، اللہ اکبر اللہ، ادھر ویکھنا ذرا غور کرنا، اللہ تبارک و تعالی نے فرمایا جدو تسی اپنے آپ نو مسلمان بنا لو گے، فرمایا اس حالت اندر تانو موت آئے گی، پھر جناب اللہ دی طرفوں میں ولا خوف علیہم ولا هم يحزنون، پھر تواڈے تے غم کوئی نہیں، ڈرن دی لوڑ نہیں، جڑا اللہ کولو ڈر جاندا ہے، اللہ کولو جڑا ڈر گیا او تر گیا،
کیونکہ اللہ کو ڈر گیا جڑا وہ بالکل تر گیا جے کیوں جو انہوں اللہ دی طرف جناب جدو اللہ دا ڈر ہے انہوں اور کسے چیز دا خوف اور خطر نہیں کسے قسم دا غم کھانے دی انہوں ضرورت نہیں ہے اللہ فرمایا ہوں اے مسئلہ ہے امام امت مسلمہ دی ذمہ داری دے اندر دوسرے نمبر تے امت مسلمہ دی ذمہ داری یہ ہے کہ جو ذمہ داری نہیں ذمہ داریاں ذمہ داریاں ادھر ویکھنا ذرا فرمایا وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ پھر ایک بار کہہ دو سبحان اللہ تاکہ میرا بھی اوہ کھلے اللہ اکبر قرآن پڑھن دا سن دا لطف آ جائے اللہ اکبر اللہ کریم نے فرمایا وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ اللہ دی رسی نو مضبوطی نال پکڑ لو مضبوطی نال تھام لو ایک دو بندیاں دا کام نہیں ہے فرمایا پوری امت مسلمان حکم ہو رہا ہے کہ جمیعا سارے دے سارے جمیعا جمع تو جمیعا فرمایا جمیعا نے اصل دے اتھے رکنا ہوئے تے جمیعا فرمایا سارے دے سارے اللہ دی رسی نو مضبوطی نال پکڑ لو ولا تفرقوا فرقیاں دے اندر نہ بٹ جاؤ ٹکڑے ٹکڑے نہ ہو جاؤ امت مسلمہ دی وی ذمہ داری ہے کہ امت مسلمہ دا اکٹھ ہونا چاہیے دا ہے اللہ دی رسی نو مضبوطی نال پکڑ لو اللہ نے یہ نہیں آکھیا تہاڈا اجتماع ہر بندے دی اپنی سوچ دے مطابق ہو جائے گا نہ اکٹھ کرنا ایکو پلیٹ فارم تے جمع ہونا امت مسلمہ دی ذمہ داری ہے یعنی ایمان لے آنے تو بعد تقوی اختیار کر لینے تو بعد اپنے آپ نو مسلمان بنا لینے تو بعد سب تو بہترین یہ جناب چوتھے درجے دی ذمہ داری اگلی آندی ہے کہ اللہ فرما دے نے اللہ دی رسی نو مضبوطی نال پکڑ لو اللہ دی رسی کی ہے رب دا قرآن محمد دا فرمان اے اللہ دی رسی ہے قرآن و حدیث ہے دین ہے نا جڑا دین اسلام اللہ دی رسی ہے ہاں ہاں انہوں مضبوطی نال پکڑ لو فرمایا جمیعا سارے دے سارے ولا تفرقوا فرقیاں دے اندر نہ بٹ جاؤ اختلاف کسی مسئلے تے اختلاف کرنا ریسرچ واسطے اختلاف کرنا یہ تے رحمت ہویا مگر لوگ ہاں جی جھوٹی حدیث پیش کر کے آکھ دے اختلاف امتی رحمت یہ جھوٹی روایت امت دا اختلاف اللہ دی رحمت نہ نہ مسئلے دی ریسرچ واسطے دلائل تلاش کرنے واسطے کسی مسئلے اندر سوال کرنا پوچھ گچھ کرنا اختلاف کرنا کسی مسئلے دے نال جس طریقے نال الا ما ظاہرا منہا ہے جی یہ دے تو مراد پردے دے حکام نادل ہوئے اللہ تعالیٰ نے آخر تے فرمایا الا ما ظاہرا منہا جو از خود ظاہر ہو جائے کی مطلب یہ دے تو مراد ہے جی وہ کپڑا ہے جڑا عورت نے پایا ہویا ہے وہ برکہ ہے جڑا انہیں زیب تن کیتا ہویا ہے ہے جی پردے اندر ہے یا کوئی ہاتھ پیر ننگا ہو جاوے ہے جی اتفاق نال ہو دے کنٹرول تو باہر ہوئے جڑی از خود تا مطلب یہ ہے الا ما ظاہرا منہا از خود ظاہر ہو جائے جناب ہے جی یہ تے تو مراد ہے جی لیکن علامہ البانی رحمت اللہ علیہ مصر دے اتنے بڑے رحمت اللہ علیہ اتنے بڑے محدث گزرے نے انہاں نے دے تو مراد چہرہ لیا ہے کہ عورت دا چہرہ ننگا رہ سکدا ہے تے چہرہ ننگا رہ سکدا ہے تے پردہ کیڑی چیز دا ہویا کیوں جناب ہے جی چہرہ چہرے دے تے پردے دے احکام نے باقی ہے جی سارا جسم پورا او تے عورت دا ستر ہے ہاں جی وہ سطر تے اپنے بھائی تو بھی ڈھکے گی کیوں جی اپنے ہاں جی باپ تو بھی انہوں پوشیدہ کرنا ہوئے گا سگے چچے کو لو سگے ماموں کو لو خالو کو لو انہوں جناب ماموں کو لو ہاں جی انہوں ڈھکنا ہوئے گا تے اے رشتے ایسے نے کہ جنہ دا ہاں جی جنہ نو چہرہ جنہ دے سامنے ننگا رکھیا جا سکتا ہے ہاں جی دوسرا غیر مارے میں جڑا ہاں جی انہ تو چہرے دا ہی تے پردہ چہرے دے حکام نادل ہوئے جی چہرے دا پردہ نہیں تے پردے دے حکام کدھر گئے کیوں بھائی گل سمجھ آتی ہے نا ہر بندے نو لیکن بڑے تو بڑے بندے بھی کسی ویلے خطا کھا جاندے نے بھول جاندے نے علامہ البانی جیسا بندہ
ڈاکٹر ذاکر نائک جیسا بندہ ہے جی وہ بھی اللہ اکبر اللہ اللہ، اس معاملے چنہوں نے بھی غلطی لگ گئی، اللہ حد ہو گئی یار سامنے ہر بندے کیوں بھی تمہیں گل سمجھ آئی ہے کہ نہیں بولو بھائی، لیکن ویکھو وہ محقق لوگ نے بڑے بندے کو غلطی بھی وڈی ہوندی ہے، بولو دسو جرا ہے وڈا بندہ ہوئے غلطی بھی وہ وڈی ہوندی ہے، کیوں جو انہوں نے جڑیاں استراری حالت دیاں ایسیا روایات سکا روایات نے نا پکیاں، ایک عورت آئی اپنے بچیاں دا شہید ہونے والے بچیاں دا پوچھتی پھرتی سی کیوں جی ہے جی وہ کالے کالے رخسار سن، اللہ ہو سکتا ہے وہ اتنی بوڑھی ہوئے کہ جناب وہ پردہ ویسے ہی ساقت ہو چکا ہوئے کیوں جناب، ہے جی یا پردے دے احکام نادر ہو تو پہلے بھی گل ہوئے کیوں جناب، اس واسطے وہ سکا روایات نو پیش نظر لے کے زیادہ صحابہ نے چہرہ وہ ویکیا تاہد کیا نا کالے کالے رخسار کالے رنگ دی عورت سی، اور پھر ہی دسیا نا تے پردہ نہیں لیا چہرے دا نہیں اتنے ننگا رہا، ویکو حالانکہ اتنے گل بنتی نہیں لیکن بڑا محقق بڑے تو بڑا ہل جاتا ہے کسی ویلے ہاں جی وہ بھی خطا ہو جاتی ہے، اس واسطے میں عرض کرنا کہ میرے پیارے بھائیو ہاں جی اتوں یہ مراد نہیں کوئی بندہ کبھی اپنی سوچ کے مطابق اپنے ذہن کے مطابق اپنی مرضی کا دین بنائی پھرے، انہوں آخے آؤ لوگ سارے یہ کٹھے ہو جاؤ آؤ اللہ کی رسی مضبوطی نال پکڑیے، انہوں اللہ کی رسی بنائی پھرے اپنی سوچ نو اپنی سمجھ نو اپنا مرضی کا بنایا ہوا دین اپنے مرضی کے بنائے ہوئے فتوے تو مسلے انہوں نے اللہ کی رسی سمجھتا رہے، نہ نہ اللہ کریم نے فرمایا اللہ کی رسی وہ ہے جڑا آسمان تو دین محمد سے اتریا صلی اللہ علیہ وسلم، فرمایا اللہ تبارک و تعالی نے وَلَا تَفَرَّقُوا، فرقے دے اندر نہ بٹ جاؤ، قرآن کہے ہیں جی وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا، اے آکے امت دے فرقے اللہ دی رحمت نے اللہ معاف فرمائے، اللہ معاف نہ میرے ویر غلطی لگی ہے حدیث صحیح نہیں ہے، جس حدیث نو حدیث بنایا جاندہ ہے یہ نبی تک دی سند نہیں پہنچ دی، پیارے نبی دا فرمان نہیں ہے، اس واسطے تے میں عرض کر رہا میرے پیارے بھائی توجہ فرمانا، اللہ تبارک و تعالی نے فرمایا ہے اے جے اللہ دی رسی فرقیاں دے اندر نہ بڑھ جاؤ، وَالْقُرُو نعمت اللہ علیکم اِن کنتم آدا فألف بين قلوبكم فأصبحتم بنعمته إخوانا، اللہ اکبر، اللہ کریم نے فرمایا شاہ جی دعا کر دیو نا سبحان اللہ، شاہ صاحب ہوری کہندے نے جڑے جمعے چ قرآن پڑھا جاوے تھاپڑی دے کے جاندے نے، ہے جی دعاواں دے کے جاندے نے، ہے کہندے نے ٹھٹ آ گئی کاری صاحب، ہے جی آن دا مل مڑیا بیمار بندے رڑ کھڑ کے پہنچن والے، اللہ اکبر اللہ، ادھر ویکھنا اس واسطے اللہ کریم نے فرمایا ہے کہ اللہ فرماندے نے لوگوں اس وقت نو یاد کرو، اس اللہ دی نعمت نو یاد کرو، والکرو نعمت اللہ علیکم جیڑی اللہ نے تواڈے تے نعمت کیتی ہے، اذ کنتم اعداء جدو تسی آپس اندر ایک دوسرے دے دشمن سو جان دے ویری سو، فالف بین قلوبکم اللہ نے تواڈے دلاں چ محبت پیدا فرما دیتی، اللہ اکبر اللہ اللہ اللہ، فرمایا ادھر ویکھنا اللہ کریم نے فرمایا فالف الف فالف، بس اللہ کریم نے یعنی ڈال دیا بین قلوبکم تہاڈے دلاں دے اندر محبت پیدا الفت پیدا فرما دیتی، محبت پیدا فرما دیتی تہاڈے دلاں دے درمیان، فاصبحتم بنعمتی اخوان نا اللہ دی اس نعمت دے نال تسی لوگ بھائی بھائی بن گئے، اے جڑے پانی پین پلان تے جھگڑا کر لیندے سن نا گھاٹ، ایک گھاٹ تو ایک اجڑا والا کہندا ہے اپنے اونٹا نو میں پہلے پانی پلانا، دوسرا کہندا ہے میں پہلے پلانا، بس انی گل تو جھگڑا ہو جاندا، لکھیا تیرا تاریخ والے نے 40-40 سال تک جنگا جاری رہندیاں، یہ کہندا میں وڈا چودھری ہوں، دوسرا کہندا میں وڈا چودھری ہوں، انی گل تے جھگڑا ہو جاندا،
اور 40-40 سال تک خاندان دے خاندان ٹکڑے ہوندے رہندے، لیکن لڑائیاں ختم ہونتے نہ آندیاں. فرمایا کیا اللہ دی یہ نعمت نہیں ہے کہ تسی لوگ ایک دوسرے دے جان دے ویری دشمن سو؟ فاللہ فبین قلوبکم، اللہ نے تواڈے دلاں دے اندر محبت الفت پیدا کر دیتی اور تانوں اللہ نے اپنی اس نعمت نال بھائی بھائی بنا چھڑیا. ہوں بھائی ایسے بنے نے ایک دوسرے تے جانا دے رہے ہیں. ایک جنگ دا موقع ہے جی، ایک بندہ زخمہ نال چور ہو رہا ہے تے اودے منہ چوں نکلیا جان نکل دی ہے، ساہ نکل دے پے نے، کہندا پانی. ایک نوجوان جلدی نال لکڑ دے پیالے چ پانی لے کے دوڑیا دوڑیا اور قریب گیا نا، یہ ہونٹان دے نال پیالہ لایا ہے، اگو دوسری جگہ تو آواز آئی ہائے پانی، جان نکل دی ہے. جناب اتے ہونٹ بند کر لینا اور ایویں پیالے نو تک دینا، کہندا میرے بھائی وال لے جاؤ، اودی جان بچ جائے میری خیر. ادھر پانی لے کے جان والا پہنچیا تیسرے کول، اے دے جان تو پہلے اودی روح قفس انصری وچ پرواز کر چکی ہے. دوسرے کول آیا، او بھی جام شہادت نوش فرما چکے ہے. پہلے کول آیا، او بھی جان جان آفرین دے سپرد کر چکے ہے. اللہ اکبر. فاصبحتم بنعمتہ اخوانا، اللہ فرما دے نے میں اپنی نعمت دے ذریعے ایڈی وڈی نعمت کے تو انو پائی پائی بنا چھڑیا. جاننا دے بیری سو ایک دوسرے دے پائی پائی بن گئے. اے جے اسلام دی برکت، امت مسلمہ اسلام والی دین والی رسی نو مضبوطی نال پکڑ لوے، اے امت مسلمہ دی ذمہ داری ہے. امت مسلمہ دیاں ذمہ داریاں. اللہ فرما دے نے وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ، تُسی لوگ جہنم دے کنارے تے کھڑے ہوئے سو، جہنم اندر چھالاں مارنا چاہتے سو. فَأَنقَذَكُم مِّنْهَا، اللہ فرما دے رہے میں تانوں جہنم دی اگ تو بچا لیا. جہنم دی اگ تو چھالا مارنا چاہتے سو، جہنم دی اگ تو بچائے. کذالک یبین اللہ لکم آیاتی لعلکم تہتدون. فرمایا اللہ تبارک و تعالی یہ آیتاں تواڈے واسطے نازل فرماندا ہے، کھول کھول کے بیان کردا ہے تاکہ تسی لوگ ہدایت یافتہ رہو، ہدایت والے بن جاؤ، ہدایت پا جاؤ. فرمایا امت مسلمہ دی اگلی ذمہ داری یہ ہے، پنجویں چھویں ذمہ داری امت مسلمہ کی ذمہ داریاں ادھر ویکھنا. امت مسلمہ کی ذمہ داریاں والتکم منکم امت یدعون الی الخیر. ایک ہے جی امت مسلمہ دی ذمہ داری، ایک ہے فرمایا کہ اللہ کریم نے فرمایا وَلْتَكُمْ مِنْكُمْ اُمَّتُ يَدْعُونَ إِلَى الْخَيْرِ. فرمایا کہ تو آڈے چون ایک امت ہو جی ضرور ہونی چاہیے دیئے، والتکم منکم تم میں سے ضرور پر ضرور ہونی چاہیے، امت ایک امت کی کام کرے یدعون الی الخیر، چنگے کماں دی طرف بلائی دی طرف دعوت دے وے. ویامرون بالمعروف، حکم دے وے چنگے کماں دا. وینہون عن المنکر، اور فرمایا روکے برے کماں تو. واولئک هم المفلحون، اے ہوئی تے لوگ کامیاب نے. اے ذمہ داریاں نبھان والے جناب کامیاب لوگ نے. نال اللہ کریم نے فرمایا ولا تکونوا کالذین تفرقوا، ہنی انہاں لوگاں دے نال دے نہ ہو جایا جے، ان لوگاں دی طرح نہ ہو جایا جے جنہاں نے تفرقوا فرقے فرقے بنا لے. واختلافوا، ویکھو قرآن دے خلاف رہو حدیث جڑی پیش کر دے رہے، حدیث بنا کے الگ حدیث نہیں ہو. ہاں جی اللہ اکبر.
اللہ فرما دے رہے انہاں لوگاں طرح نہ ہو جایا جے کہ جنہاں نے تفرقو، کیوں جی ترجمہ سمجھ آ رہا ہے نا، ادھے چ کوئی شک تے نہیں نا، اشکال والی بات ہی نہیں ہے، فرمایا تفرقو، یہ آیت نمبر 102 سورہ آل عمران دی جا کر کے پڑھنا جتوں میں اپنا بیان شروع کیتا ہے، اگے بات چلدی چلی آ رہی ہے، آیت نمبر 102 تو لے کے 105 نمبر تک، یہ میں اپنے مضمون دی بات جناب دے سامنے رکھ چکیا، اے دیکھو آخری آیت سامنے آ رہی ہے، اللہ فرما دے رہے والا تکونو کالذین تفرقوا واختلفوا، ان لوگاں دے نال دے نہ ہو جا جے، ان لوگاں طرح نہ ہو جانا کہ جنہاں نے تفرقے تفرقے بنا لے، ٹولیاں بن گئیاں، اپنے اپنے نویں نویں مسلک تے نویں نویں فرقے بنا لے، واختلفوا من بعد ما جاءہم البینات، انہاں نے اختلاف کیتا اس تو بعد کہ انہاں کول واضح دلائل آ گئے، ایتا قرآن آ گیا، حدیث آ گیا، پھر کہندا ہے قرآن اپنی جگہ پر ہے، ٹھیک ہے، پڑھا رہے، بڑا ہی قابل احترام ہے، حدیث بھی اپنی جگہ پر بجا ہے، وہ بھی پڑھی رہے سیڈ پہ ہے، لیکن میں اپنے مولوی کی نہیں چھوڑ سکتا، میں اپنے گدی نشین کی بات کو حرف آخر سمجھوں گا، اللہ فرما دے نے یہ لوگاں نے اختلاف کیتا اس تو بعد کہ انہاں کولے واضح، ہاں جی، جاءہم البینات، ہاں جی، ان کے پاس واضح کھلے دلائل پہنچ گئے، کھلے دلائل آ گئے، یہ دے باوجود انہوں نے اختلاف کیتا، فرمایا ہوا اولائی کا، اے دیکھو، فرمایا ہوا اولائی کا لہم عذاب عظیم، ان واسطے دردناک قسم دا بہت بڑا عذاب اللہ نے تیار کر رکھے ہے، الغرض میں عرض کر رہا سا میرے پیارے بھائی، امت مسلمہ کی ذمہ داریاں اللہ تبارک تعالیٰ نے امت مسلمہ دیا ذمہ داریاں دسیاں نے، اے در ویکھو اللہ نے فرمایا میرے پیارے محبوب پیغمبر، میرے نبیاں دے سردار پیغمبر، میرے لاٹ اور چہیتے پیغمبر، فرمایا کہہ دیجئے قل یا اہل الکتاب تعالوا الی کلمۃ سواء بیننا وبینکم، آ جاؤ اہل کتاب، آ جاؤ سونے سونے محبوب، آکھو انہاں لوگاں نوں اہل کتاب یہودیو عیسائیو، آ جاؤ تالو کدھر آ جاؤ، فرمایا الہ کلمت سوائم بیننا و بینکم، ایسے کلمے کی طرف جو ہم اور تم میں مشترک ہے، جڑا سانجھا ہے کلمہ ساڈے تواڈے درمیان برابر ہے، ساڑے تو آڑے درمیان سانجھا ہے، ایسے کلمے والا آ جاؤ، اتھے تے حکم عیسائیاں یہودیاں نوں بھی ہو رہا ہے کہ ایسے کلمے تے اتفاق کر لو، کٹھے ہو جاؤ، اتفاق کر لو، جیڑا تواڈے درمیان ساڈے درمیان سانجھا ہے کہ تسی وی اللہ دی بات کر دیو، اسی وی اللہ دی بات کرنے، آؤ نہ اللہ نال تسی شریک کرو نہ اسی کسے نوں شریک کر رہے ہاں، کہو جی آؤ ایسے کلمے دی طرف آؤ، کٹھے ہو جاؤ، جیڑا ساڈے تواڈے درمیان سانجھا کلمہ ہے، ساڈے تواڈے درمیان، تے اسی کہنے ایتھے لوڑ پی گئی مسلماناں نوں ایہی آیت سنان دی، ہیں ہر امت مسلمہ دے فرد دی ذمہ داری ہے کہ اے جڑے فرقے بٹ گئے، ایک دوسرے دے اندر اختلاف، وکھرے وکھرے مسلک، وکھرے وکھرے گروہ، وکھریاں وکھریاں ٹولیاں پیدا، آؤ آج دا خطبہ دلاں تے نقش کر کے لے جاؤ، کدی زندگی یاد کرو گے، اگر زندگی ذمہ داری نبھا چھوڑو گے، اللہ سونا اپنا وعدہ جنت والا نبھا کے دکھائے گا، جنت والا وعدہ نبھا کے دکھائے گا، بندہ وعدے بھول جاندا ہے، اللہ تے وعدہ، اللہ وعدہ خلافی کرتا ہی نہیں، جی ادھر ویکھنا ذرا، میں اسے واسطے عرض کر رہا ہوں، ہن لوڑ پی گئی، آکھو انہاں لوگاں نوں، فرمایا کلے اہل کتاب نوں نہیں بلکہ اہل قرآن نوں،
اہل حدیث نو لا الہ الا اللہ محمد رسول اللہ کلمہ پڑھن والے نو بھی آکھو تعالو انہاں نو بلاؤ انہاں نو آکھو آ جاؤ تعالو تال تال کہندے نے تال عربی اندر آ جا جا اگے آ جا کے اوے حاجی عبدالکریم تال تال ہے جی اللہ ہنا ہنا ہے جی اللہ اکبر او دوسرے ویلی دل دل تک نہ ہنا ہنا ہاں جی کینا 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 تجرے او جناب بکریاں بکریاں بولیاں کوئی ہنا ہنا کوئی کینا کینا ہے پشتو بولو تو کینا کینا ہے جی دلتا کینا ادھر رکھ دو ہے کینا کینا تشریف رکھو اللہ اکبر لو اپنی اپنی بولیاں نے واہ قرآن کہندا ہے تعالو اللہ اکبر انہاں نو آکھو آ جاؤ آ جاؤ لوگو اے کلمہ گو مسلمانو سور وردی تے تا کوئی قادری تے تا چشتی تے تا کوئی جناب ہن جی اسی طریقے نال کوئی بندہ حنفی تے تا رضا خانی تے تا کوئی دیوبندی تے تا اور جناب کوئی اسی طرح ہن جی بریلوی تے تا کوئی رافضی اور شیعہ تے تا آ جاؤ اللہ دا قرآن کہہ رہا جے امت مسلمہ دیاں ذمہ داریاں نے اے ذمہ داری بن دی تہاڈے تے عہد ہوندی اے کہ تسی اگر مسلمان ہو کلمے نو صحیح طریقے نال اپنائے ہن جی اور تسی مرن تو پہلے اپنے آپ نو مسلمان ثابت کرنا چاہندے ہو پھر اس بات دا اعلان کرو پہلے آپ کلمے دے مطابق عقیدہ تے عمل بناؤ پھر لوگاں نو آکھو تعالو الی کلمت سواء بیننا و بینکم پھر لوکاں نو آکھو آ جاؤ ایسے کلمے دی طرف جڑا ساڈا تے تہاڈا سانجا کلمہ ہے کیوں جی سانو اوتھے تک جان دی تے جے لوڑ ہی نہیں پہلے اپنے آپ نو تے اک کر لئیے کیوں جی اللہ اے ذمہ داری تے نبھا لیے اب مینو دسو بھائی ایتھے بریلوی رے جو بندی نے حدیث نے سارا مجمع کٹھا ہوندا ہے میرے کولے سارے مکاتی بے فکر دے لوگ میرے کول جمعے تے آندے نے ہاں جی سارے دسو کیوں بھائی کوئی بندہ ساڈے چوں میرے سمیت کہہ دے وے کہ میرے بزرگ میرے بابا میرے دادا یا میرے کسے علامہ مولوی او دی بات تے کٹھے ہو جاؤ آجو مل جاؤ کوئی تیار ہوا تیار ہے کٹھا ہونے واسطے ہے اتحاد ہو سکتا ہے کوئی کہے تسی کہو تو اڈے چو کوئی کہے کہ میرے بزرگ دی بات نو حرف آخر سمجھو ہے جی تے ہو سکدی اے گل نہیں ہے جی اس واسطے اسی کہنے ہاں ہے جی جے دا کلمہ پڑھیا او دی گل مننی دی اے جے دا کلمہ پڑھی دا اے او دے آکھے لگی دا اے جے دا کلمہ پڑھی دا اے او دے پیچھے چلی دا اے کیوں جو سونے دی ذات اللہ نے اعلی بنائی اے جویں ذات اعلی بنائی اے اوے بات وی اعلی بنائی اے اے اللہ اے ہے کٹھ دا طریقہ جی میں آکھاں تو دے چو کوئی بندہ کہے اگے لگے کہے جی آؤ لا الہ الا اللہ محمد رسول اللہ تے کٹھے ہو جائیے کیوں جی اور جدو بلایا نا انہیں پھٹو نے علماء نو کہ بھائی دین کیڑا اسی کیڑا اسلام دا نظام نافذ کریے کوئی کہے جی فلاں فقہ ہو جائے کوئی کہے فلاں حافظ عبدالقادر اوپری رحمت اللہ علیہ وہ کہندے نے قرآن و سنت دا نظام نافذ ہونا چاہیے اللہ اکبر اللہ اللہ اے شان اللہ نے عطا فرمائیے جیڑا آپ ہی بندہ کلمے تو دور ہوئے کیوں جی اور کسے گدی دا ہو وہ اسیر ہوئے کسے اور گدی دا مدینے والی گدی نو جاندہ ہی نہ ہوئے ایک بندہ میں نو کہندہ ہے کہ سرکار ویکھ کے نا سرکار کیڑی گدی نال اٹیچ ہو میں آکھا جی مدینے والی گدی ہاں جی انہیں تو اردو چ پوچھا نا کون سی گدی سے اٹیچ ہیں آپ میں کہا مدینے والی کے آکھے وہ کون سی میں کہا تو کون سا مسلمان جیڑا مدینے والی گدی نو جاندا نہیں کیوں جی وہ مسلمان کہلا سکتا ہے یہ کہندا اپنے آپ مدینے والی گدی دا پتہ ہی نہیں تے کہندا میں مسلمان ہاں جیڑا اودی گدی پتہ نہیں کیڑی ہے اونوں کوئی جانے کوئی نہ جانے ضروری تے نہیں نا مدینے والی گدی نو پہچاننا جاننا اودی عظمت نو مننا اور اودا پیروکار ہونا ہر امت مسلمہ دے فرض دے اوتے فرض ہے کیوں جی فرض ہے کیڑی بولو اے جے دین اے جے اسلام اپنے کولوں سارے جان دے لو گلاں کر دیندے نے اللہ اکبر اے جی کون سی گدی سے اٹیچ ہیں اکھے جی ہے میں کہ مدینے والی گدی اکھے وہ کون سی میں کہ تو کون سا ہے تو کون سا مسلمان ہے ظالما اللہ اکبر اللہ جی بھائی اس واسطے میں عرض کرنا چاہنا آ جاؤ لوگو دعوت دیو پہلے اپنے آپ نو مسلمان اس کلمے دے مطابق قرآن و حدیث دے مطابق لا الہ الا اللہ محمد رسول اللہ دے مطابق پہلے اپنے آپ نو ڈھالو اور اس تو بعد فرمایا تعالو اگر کوئی بریلوی ہے
ਹੈ ਜੀ ਉਹ ਵੀ ਪੁਕਾਰੇ। ਅਗਰ ਕੋਈ ਬਰੇਲਵੀ ਹੈ, ਬਰੇਲਵੀ ਕੁਰਾਨ ਸੁਨਤ ਨੂੰ ਅਪਣਾ ਲਵੇ, ਦੇਵਬੰਦੀ ਕੁਰਾਨ ਹਦੀਸ ਨੂੰ ਅਪਣਾ ਲਵੇ, ਕਲਮੇ ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਆਪਣਾ ਅਕੀਦਾ ਤੇ ਅਮਲ ਬਣਾਵੇ, ਕੋਈ ਰਾਫਜ਼ੀ ਹੈ ਤਾਂ ਬਣਾਵੇ, ਬੇਸ਼ੱਕ ਬਣਾਵੇ, ਅਹਿਲ ਹਦੀਸ ਹੈ ਤਾਂ ਬਣਾਵੇ, ਔਰ ਫਿਰ ਸਾਰੇ ਲੋਕਾਂ ਨੂੰ ਬੁਲਾਵੇ ਉਸ ਕਲਮੇ ਵੱਲ, ਸਾਰੇ ਆ ਜਾਣਗੇ। ਕਿਉਂ ਜੀ? ਸਾਰੇ ਇਕੱਠੇ ਹੋ ਜਾਣਗੇ। ਇਹ ਅਜੇ ਉਮਤ ਮੁਸਲਮਾਂ ਦੀਆਂ ਜ਼ਿੰਮੇਦਾਰੀਆਂ ਚੋਂ ਇੱਕ ਜ਼ਿੰਮੇਦਾਰੀ ਇਹ ਹੈ, ਫਰਮਾਇਆ ਤਾਲੋ ਇਲਾ ਕਲਿਮਤੀ, ਇਲਾ ਕਲਿਮਤੀ ਬੈਨਨਾ, ਇਲਾ ਕਲਿਮਤੀ ਸਵਾਇਨ ਬੈਨਨਾ ਵਾ ਬੈਨਕੁਮ ਅੱਲਾ ਨਬੁਦਾ ਇਲਲਾ। ਇਹ ਜੇ ਕਲਮਾ ਜਿਹੜਾ ਸਾਂਝ ਹੈ ਕਿ ਅਸੀਂ ਇਬਾਦਤ ਅੱਲਾਹ ਤੋਂ ਇਲਾਵਾ ਕਿਸੇ ਹੋਰ ਦੀ ਨਹੀਂ ਕਰਨੀ। ਵਾਹ ਜੀ ਵਾਹ! ਇਹ ਜੇ ਕਲਮਾ ਸਾਂਝਾ ਜਿਹੜਾ ਸਾਰੇ ਕਾਫਰਾਂ ਦਾ, ਅਹਿਲ ਕਿਤਾਬ ਦਾ, ਸਾਈਆਂ ਦਾ, ਯਹੂਦੀਆਂ ਦਾ, ਮੁਸਲਮਾਨਾਂ ਦਾ, ਹੈ ਜੀ ਸਾਰਿਆਂ ਦਾ ਕਲਮਾ ਸਾਂਝਾ ਇਹ ਕਿ ਸਾਰੇ ਇਹ ਕਹਿੰਦੇ ਨੇ ਕਿ ਅੱਲਾਹ ਦੇ ਇਲਾਵਾ ਹੋਰ ਕਿਸੇ ਦੀ ਇਬਾਦਤ ਨਹੀਂ ਕਰਨੀ। ਆਪਨੇ ਫਰਮਾਇਆ ਆਓ ਫਿਰ ਇਸ ਕਲਮੇ ਵੱਲ ਤੇ ਆਓ ਨਾ, ਸਾਂਝੇ ਕਲਮੇ ਵੱਲ ਤੇ ਆਓ ਨਾ। ਉਮਤ ਮੁਸਲਮਾਨ ਦੀ ਇਹ ਜ਼ਿੰਮੇਦਾਰੀ ਹੈ ਕਿ ਉਮਤ ਮੁਸਲਮਾਨ ਤਮਾਮ ਲੋਕਾਂ ਨੂੰ ਕਲਮੇ ਤੇ ਇਕੱਠੀ ਕਰ ਲਵੇ, ਠੀਕ ਹੈ? ਤੇ ਪਹਿਲੇ ਆਪ ਚੱਲੇ ਤੇ ਫਿਰ ਦੂਸਰਿਆਂ ਨੂੰ ਬੁਲਾਵੇ, ਫਿਰ ਆਵਾਜ਼ ਮਾਰੇ। ਤੇ ਇਹਨਾਂ ਦਾ ਆਪ ਹੀ ਨਹੀਂ ਚੱਲਦਾ, ਜਿਹਨੂੰ ਆਪ ਪਤਾ ਹੀ ਨਹੀਂਗਾ ਕਿ ਕਲਮਾ ਹੁੰਦਾ ਕੀ ਹੈ, ਕਲਮੇ ਦਾ ਕੀ ਮਾਨਾ ਹੈ, ਕਲਮੇ ਤੇ ਕਿਵੇਂ ਚੱਲਣਾ ਹੁੰਦਾ, ਤੇ ਉਹਨੂੰ ਉਹਨੇ ਕਿਸੇ ਨੂੰ ਕੀ ਬੁਲਾਉਣਾ ਹੈ। ਕਿਉਂ ਜੀ? ਆਓ ਲੋਗੋ, ਸਿਰਫ ਕੁਰਾਨ ਹਦੀਸ ਇਹ ਸਾਂਝਾ ਕਲਮਾ ਹੈ। ਔਰ ਫਰਮਾਇਆ ਅੱਲਾ ਦੇ ਪੈਗੰਬਰ ਨੇ, ਕੁਰਾਨ ਅੱਲਾ ਕਰੀਮ ਨੇ ਬਣਾਇਆ, ਫਰਮਾਇਆ ਇਸ ਕਲਮੇ ਦੀ ਤਰਫ ਇਕੱਠੇ ਹੋ ਜਾਓ, ਅੱਲਾ ਨਅਬੁਦਾ ਇਲਲਾ। ਫਰਮਾਇਆ ਅੱਲਾ ਦੀ ਅੱਲਾ ਦੇ ਇਲਾਵਾ ਕਿਸੇ ਹੋਰ ਦੀ ਇਬਾਦਤ ਨਹੀਂ ਕਰਨੀ। ਅੱਲਾ ਨੁਸਰੀ ਕਬੀ ਸ਼ਈਆ, ਅਸੀਂ ਸਾਰੇ ਦੇ ਸਾਰੇ ਉਹਦੇ ਨਾਲ ਜ਼ਰਾ ਬਰਾਬਰ ਕਿਸੇ ਨੂੰ ਸ਼ਰੀਕ ਠਹਿਰਾਈਏ। ਵਲਾ ਤਤਖਿਲਾ ਬਾਦੁਨਾ ਬਾਦਨ ਅਰਬਾਬਮ ਮਿਲਦੂਨਿਲਾ, ਔਰ ਨਾ ਅਸੀਂ ਇੱਕ ਦੂਸਰੇ ਨੂੰ ਅੱਲਾ ਨੂੰ ਛੱਡ ਕੇ ਇੱਕ ਦੂਸਰੇ ਨੂੰ ਆਪਸ ਅੰਦਰ ਰੱਬ ਮੰਨੀਏ। ਕਿਉਂ ਜੀ? ਇੱਕ ਦੂਸਰੇ ਨੂੰ ਆਪਸ ਅੰਦਰ ਰੱਬ ਕਿਉਂ ਮੰਨੀਏ ਅੱਲਾ ਨੂੰ ਛੱਡ ਕੇ? ਕਿਉਂ ਜੀ? ਉਹ ਕਹਿੰਦਾ ਜੀ ਇਹ ਕਰਨੀਆਂ ਵਾਲਾ, ਇਹ ਸਭ ਕੁਝ, ਇਹ ਮੁਸ਼ਕਲ ਕੁਸ਼ਾ, ਇਹ ਹਾਜਤ ਰੱਬ ਮੰਨ ਲਿਆ ਰੱਬ ਨਾ, ਹੈ ਜੀ ਇਹ ਫਲਾਣਾ ਦਾਤਾ, ਫਲਾਣਾ ਮੇਰਾ ਮੁਸ਼ਕਲ ਕੁਸ਼ਾ, ਫਲਾਣਾ ਹਾਜਤ ਰਵਾ, ਫਲਾਂ ਫਲਾਂ ਮੈਨੂੰ ਉਲਾਦਾ ਦਿੰਦਾ, ਫਲਾਂ ਮੇਰੀਆਂ ਬਿਗੜੀਆਂ ਬਣਾਉਂਦਾ, ਫਲਾਂ ਮੇਰੇ ਰਿਜ਼ਕ ਦੀ ਬਰਕਤ ਕਰਦਾ। ਕਿਉਂ ਜੀ? ਰੱਬ ਆਪਸ ਦੇ ਵਿੱਚ ਹੀ, ਆਪਸ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਲਮਾ ਤੇ ਸਾਂਝਾ, ਅਸੀਂ ਇੱਕ ਦੂਸਰੇ ਨੂੰ ਆਪਸ ਵਿੱਚ ਰੱਬ ਕਿਉਂ ਬਣ ਮੰਨੀਏ? ਹੈਂ? ਅੱਲਾਹ ਅਕਬਰ! ਅੱਲਾ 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 ਨੂੰ ਛੱਡ ਕੇ, ਮਿਨ ਦੂਨਿਲਾ, ਅੱਲਾ ਕੇ ਸਿਵਾ, ਅੱਲਾ ਕੋ ਛੋੜ ਕਰ ਹਮ ਆਪਸ ਮੇ ਇੱਕ ਦੂਸਰੇ ਕੋ ਰੱਬ ਕਿਉਂ ਮਾਨੇ? ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ ਅਕਬਰ! ਫਰਮਾਇਆ ਫਾਇਨ ਤਵੱਲੋ, ਅਗਰ ਇਹਦੇ ਬਾਅਦ ਵੀ ਕੋਈ ਫਰਾਰ ਅਖਤਿਆਰ ਕਰਦਾ ਹੈ, ਕੋਈ ਦੌੜਨਾ ਚਾਹੁੰਦਾ ਹੈ, ਕਿਉਂ ਜੀ ਇਸ ਰਸਤੇ ਤੋਂ, ਇਸ ਕਲਮੇ ਤੋਂ ਕੋਈ ਬੰਦਾ ਰਾਏ ਫਿਰਾ ਫਰਾਰ ਅਖਤਿਆਰ ਕਰਦਾ ਹੈ, ਫਰਮਾਇਆ ਅੱਲਾ ਤਬਾਰਕ ਵਤਾਲਾ ਨੇ ਫਕੂਲ ਸਾਧੂ ਬੀ ਅੰਨਾ ਮੁਸਲਿਮ, ਫਰਮਾਇਆ ਤੁਸੀਂ ਕਹਿ ਦਿਓ, ਕਹਿ ਦਿਓ ਕਿ ਅਸੀਂ ਮੁਸਲਮਾਨ ਆ। ਜੇ ਕੋਈ ਅੱਲਾਹ ਤੇ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਦੀ ਅਤਾਤ ਤੋਂ ਭੱਜਦਾ ਹੈ, ਹਜੇ ਅੱਲਾਹ ਦੀ ਇਬਾਦਤ ਤੋਂ ਮੁੱਖ ਮੋੜਦਾ, ਕਿਉਂ ਜੀ ਅੱਲਾਹ ਨਾਬੁਦਾ ਇਲੱਲਾ ਇਸ ਫਾਰਮੂਲੇ ਤੋਂ ਭੱਜਦਾ, ਔਰ ਫਰਮਾਇਆ ਹੈ ਜੀ ਅੱਲਾਹ ਵਲਾ ਨੁਸ਼ਰਿਕ ਬਿਹੀ ਸ਼ਈਆ ਇਸ ਫਾਰਮੂਲੇ ਤੋਂ ਗੁਰੇਜ਼ ਕਰਦਾ ਹੈ ਜੀ। ਉਹ ਕਹਿੰਦਾ ਨਹੀਂ ਨਹੀਂ ਮੈਂ ਨਹੀਂ ਅੱਲਾਹ ਤੋਂ ਇਲਾਵਾ, ਤੁਸੀਂ ਕਹਿੰਦੇ ਸ਼ਿਰਕ ਕਿ ਮੈਂ ਇਹਨੂੰ ਇਬਾਦਤ ਸਮਝਣਾ, ਫਲਾਂ ਤੋਂ ਮੰਗਣਾ, ਫਲਾਂ ਤੋਂ ਮੰਗਣਾ, ਫਲਾਂ ਨੂੰ ਹੈ ਜੀ ਬਾਰਿਸ਼ ਦਾ ਮਾਲਕ ਸਮਝਣਾ, ਫਲਾਂ ਨੂੰ ਔਲਾਦ ਦਾ ਮਾਲਕ ਸਮਝਣਾ, ਫਲਾਂ ਨੂੰ ਜਨਾਬ ਮੁਸ਼ਕਲਾਂ ਦਾ ਹੱਲ ਕਰਨ ਵਾਲਾ, ਮੁਸ਼ਕਲ ਕੁਸ਼ਾ ਸਮਝਣਾ, ਫਲਾਂ ਨੂੰ ਦਾਤਾ ਰੋਜ਼ੀਆਂ ਦੇਣ ਵਾਲਾ ਸਮਝਣਾ, ਕਹਿੰਦਾ ਮੇਰੀ ਤੇ ਇੱਜ਼ਤ ਬਗੈਰ ਸਰਦੀ ਨਹੀਂ, ਉਹ ਮੇਰੇ ਖੁਦਾ ਨੇ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ! ਅੱਲਾ ਫਰਮਾਇਆ ਪਿਆਰੇ ਮਹਿਬੂਬ ਤਵੱਲੋ, ਅਗਰ ਇਹ ਲੋਕ ਰਾਏ ਫਰਾਰ ਅਖਤਿਆਰ ਕਰੋ, ਫਕੂਲ ਸਾਧੂ ਫਿਰ ਗਵਾਹੀ ਦੇ ਦਿਓ, ਕਹਿ ਦਿਓ ਵੀ ਅੰਨ ਮੁਸਲਿਮ। ਅਸੀਂ ਕੌਣ ਆ ਫਿਰ?
ਫਿਰ ਕਹਿ ਦਿਓ ਅਸੀਂ ਮੁਸਲਮਾਨ ਹਾਂ, ਸਾਡੇ ਤੋਂ ਨਹੀਂ ਕੰਮ ਹੁੰਦਾ। ਹੈਂ, ਅੱਲਾਹ ਦਾ ਕਲਮਾ ਪੜ੍ਹ ਕੇ ਅਸੀਂ ਹੋਰ ਦੇ ਅੱਗੇ ਮੱਥਾ ਟਿਕਾਈਏ? ਅੱਲਾਹ ਦਾ ਕਲਮਾ ਪੜ੍ਹ ਕੇ ਅੱਲਾਹ ਨੂੰ ਮੁਸ਼ਕਲ ਕੁਸ਼ਾ ਸਮਝ ਕੇ ਹੋਰ ਨੂੰ ਵੀ ਸਮਝੀਏ? ਅੱਲਾਹ ਨੂੰ ਹਾਜਤ ਰਵਾ ਸਮਝ ਕੇ ਹੋਰ ਕਿਸੇ ਨੂੰ ਵੀ ਸਮਝੀਏ? ਅੱਲਾਹ ਨੂੰ ਦਾਤਾ ਸਮਝ ਕੇ ਹੋਰ ਕਿਸੇ ਨੂੰ? ਅੱਲਾਹ ਨੂੰ ਆਲਮ ਗੈਬ ਸਮਝ ਕੇ ਹੋਰ ਕਿਸੇ ਨੂੰ ਵੀ? ਉਹਦਾ ਮੁਕਾਬਲ ਕੋਈ ਨਬੀ ਵਲੀ, ਕੋਈ ਬਜ਼ੁਰਗ, ਕੋਈ ਫਰਿਸ਼ਤਾ, ਕੋਈ ਦੂਸਰਾ ਸਮਝ ਲਈਏ? ਨਾ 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 ਨਾ, ਫਿਰ ਗਵਾਹੀ ਦੇ ਦਿਓ, ਐਲਾਨ ਕਰ ਦਿਓ। ਫਿਰ ਜਨਾਬ ਅਗਰ ਉਹ ਲੋਕ ਮੂੰਹ ਫੇਰਦੇ ਨੇ ਤੇ ਇਹਦਾ ਮਤਲਬ ਇਹ ਨਹੀਂ ਤੁਸੀਂ ਉਹਨਾਂ ਦੇ ਮਗਰ ਲੱਗ ਜਾਓ ਉਹਨਾਂ ਨੂੰ ਖੁਸ਼ ਕਰਨ ਵਾਸਤੇ। ਨਾ ਨਾ ਨਾ, ਫਿਰ ਆਖੋ, ਐਲਾਨ ਕਰ ਦਿਓ, ਫਿਰ ਇਹ ਬਾਤ ਕਹਿ ਦਿਓ, ਹਾਂਜੀ ਜਨਾਬ ਇਹ ਬਾਤ ਆਖ ਦਿਓ, ਫਕੂਲ ਸ਼ਹਦੂ ਬਿਅੰਨਨਾ ਮੁਸਲਿਮੂ, ਅਸੀਂ ਮੁਸਲਮਾਨ ਆ। ਯਾ ਅਲ ਕਿਤਾਬੀ ਲਿਮਤ ਹਾਜੂਨ ਫੀ ਇਬਰਾਹੀਮ, ਹਜ਼ਰਤ ਇਬਰਾਹੀਮ ਅਲੈ ਸਲਾਮ ਦੇ ਬਾਰੇ ਅੰਦਰ ਜਨਾਬ ਅਹਿਲੇ ਕਿਤਾਬ ਯਹੂਦੀਆਂ ਤੇ ਇਸਾਈਆਂ ਨੂੰ ਮੁਖਾਤਬ ਕੀਤਾ ਗਿਆ ਹੈ, ਕਿਉਂ ਝਗੜਾ ਕਰਦੇ ਹੋ ਇਬਰਾਹੀਮ ਅਲੈ ਸਲਾਮ ਦੇ ਬਾਰੇ? ਯਹੂਦੀ ਕਹਿੰਦੇ ਨੇ ਅਸੀਂ ਇਬਰਾਹੀਮੀਆਂ, ਈਸਾਈ ਕਹਿੰਦੇ ਨੇ ਅਸੀਂ ਇਬਰਾਹੀਮੀਆਂ। ਹੈਂ, ਹਜ਼ਰਤ ਇਬਰਾਹੀਮ ਅਲੈ ਸਲਾਮ ਦਾ ਅੱਲਾਹ ਨੇ ਏਡਾ ਕਿਰਦਾਰ ਬਣਾਇਆ, ਹੈ ਜੀ, ਦੁਸ਼ਮਣ ਵੀ ਕਹਿੰਦੇ ਨੇ ਸਾਡਾ ਤਲਕ ਇਬਰਾਹੀਮ ਨਾਲ ਹੈ। ਇਸੇ ਵਾਸਤੇ ਤਾਂ ਨਬੀ ਸੱਲਾ ਸੱਲਮ ਦਾ ਕਿਰਦਾਰ ਅੱਲਾਹ ਨੇ ਏਡਾ ਉੱਚਾ ਬਣਾਇਆ। ਹਰ ਕੋਈ ਕਹਿੰਦਾ ਜੀ ਮੇਰਾ ਤਲਕ ਸੋਹਣੇ ਮੁਹੰਮਦ ਨਾਲ, ਭਾਵੇਂ ਇੱਕ ਗੱਲ ਨਾ ਮੰਨੇ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਅੰਦਰ, ਕਹਿੰਦਾ ਮੇਰਾ ਤਲਕ ਸੋਹਣੇ ਨਬੀ ਨਾਲ। ਅੱਲਾਹ ਫਰਮਾਇਆ ਇੰਜ ਤਲਕ ਕਹਿਣ ਨਾਲ ਹੀ ਬਣਦੇ, ਤਲਕ ਅਮਲ ਨਾਲ ਬਣਦੇ। ਕਿਉਂ ਜੀ, ਤਲਕ ਤੇ ਅਬੂ ਤਾਲਬ ਦਾ ਵੀ ਸੀ, ਨਹੀਂ ਸਮਝੇ? ਹੈ, ਅਬੂ ਜਾਲ ਦਾ ਵੀ ਤਲਕ ਸੀ ਨਾ ਨਬੀ ਸੱਲਾ ਸੱਲਮ ਨਾਲ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਅੱਲਾ ਅੱਲਾ, ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਭਾਈ, ਤੇ ਤਾਲਕ ਕੰਮ ਆਇਆ? ਦੱਸੋ ਵੀਰੇ, ਤਾਲਕ ਕੰਮ ਆਇਆ? ਚੌਰੀ ਅਬਦੁਲ ਗਫੂਰ ਸਾਹਿਬ, ਮਾਸ਼ਾ ਅੱਲਾ, ਹੱਦ ਹੋ ਗਈ ਬਈ। ਅੱਛਾ, ਲੈ ਮੇਰੇ ਪੁਰਾਣੇ ਯਾਰ ਮਿਲ ਗਏ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਮੈਂ ਆਖਿਆ ਅੱਲਾਹ ਨਾ ਭੁਲਾਵੇ ਚੌਰੀ ਅਬਦੁਲ ਗਫੂਰ ਸਾਹਿਬ ਨੇ, ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਆਪਣੀ ਰਹਿਮਤ ਨਾਲ ਤੁਹਾਡੇ ਪਿਆਰ ਨੂੰ ਕਬੂਲ ਫਰਮਾਏ। ਇੱਧਰ ਵੇਖਣਾ ਤਰਾ, ਤਵੱਜੋ, ਬਾਤ ਅਟਲੇ। ਕਿਉਂ ਜੀ, ਬਾਤ ਟੋ ਗੱਲੇ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਅੱਲਾਹ ਤਾਲਕ ਹੈ ਸੀ ਕਿ ਨਹੀਂ? ਅਬੂ ਤਾਲਬ ਦਾ ਤਾਲਕ ਨਬੀ ਨਾਲ ਹੈ ਸੀ ਕਿ ਨਹੀਂ? ਬੋਲੋ। ਹੈ, ਚਾਚਾ ਸੀ ਸਬਕਾ ਹੱਥ, ਕਿਹੜੀਆਂ ਮੁਹੱਬਤਾਂ ਕੀਤੀਆਂ, ਗੱਲ ਲੰਬੀ ਹੈ, ਮੈਂ ਉਧਰੋਂ ਨਹੀਂ ਲਿਜਾਂਦਾ। ਹੈ ਜੀ, ਲੇਕਿਨ ਉਹ ਤਾਲੁਕ ਕੰਮ ਆਇਆ, ਅੱਲਾ ਨੇ ਉਹ ਤਾਲਕ ਮੰਨਿਆ? ਹੈ, ਚਾਚੇ ਭਤੀਜੇ ਦਾ ਤਾਲਕ ਮੰਨਿਆ? ਨਹੀਂ ਨਹੀਂ ਨਹੀਂ, ਤਾਲੁਕ ਮੰਨ ਲਿਆ ਅੱਲਾ ਦੇ ਕਾਲੇ ਹਬਸ਼ੀ ਬਿਲਾਲ ਦਾ, ਸੋਹਣੇ ਮੁਹੰਮਦ ਦਾ ਕਲਮਾ ਪੜਿਆ, ਸੋਹਣੇ ਦੇ ਆਖੇ ਲੱਗਿਆ, ਅੱਲਾ ਨੇ ਐਸਾ ਤਾਲਕ ਜੋੜਿਆ। ਅੱਲਾ ਸਾਹਿਬ ਫਰਮਾਇਆ, ਸੋਹਣਿਆ ਤੇਰੇ ਜੰਨਤ ਵਿੱਚ ਜਾਣ ਤੋਂ ਪਹਿਲੇ ਬਿਲਾਲ ਅੱਗੇ ਅੱਗੇ ਫਿਰੇਗਾ। ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ ਅਕਬਰ, ਬਿਲਾਲ ਅੱਗੇ ਅੱਗੇ ਫਿਰੇਗਾ। ਬਿਲਾਲ ਜੰਨਤ ਚ ਪਹਿਲੇ ਚੱਲਦਾ ਫਿਰਦਾ ਹੈ। ਹਜ਼ੂਰ ਪੁੱਛਦੇ ਨੇ, ਜਬਰੀਲ ਇਹ ਆਵਾਜ਼ ਕਿਹਦੀ ਆ ਰਹੀ ਚੱਲਣ ਦੀ? ਫਰਮਾਇਆ, ਸੋਹਣਿਆ ਤੇਰਾ ਬਿਲਾਲ ਤਹੱਜਦ ਦੀ ਨਮਾਜ਼ ਵਾਸਤੇ ਉੱਠਿਆ ਤੇ ਮਸਜਿਦ ਵੱਲ ਜਾ ਰਿਹਾ। ਇਹ ਜੇ ਤਾਲੁਕ, ਇੰਜ ਦਾ ਤਾਲੁਕ ਬਣਾ ਸੋਹਣਿਆ। ਹੈਂ, ਇਸੇ ਵਾਸਤੇ ਅੱਲਾਹ ਕਰੀਮ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਅੱਲਾਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਆਖੋ ਮੇਰੇ ਨਬੀ, ਯਾ ਅਲਲ ਕਿਤਾਬੀ ਅਹਿਲੇ ਕਿਤਾਬ ਲਿਮਾ ਤੁਹਾਜੂਨ ਫੀ ਇਬਰਾਹੀਮ, ਹਜ਼ਰਤ ਇਬਰਾਹੀਮ ਅਲੈ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਦੇ ਬਾਰੇ ਦੇ ਅੰਦਰ ਕਿਉਂ ਝਗੜਾ ਕਰਦੇ ਹੋ? ਕਿਉਂ ਝਗੜੇ ਅੰਦਰ ਪਏ ਹੋਏ ਹੋ? ਕੋਈ ਕਹਿੰਦਾ ਮੈਂ ਇਬਰਾਹੀਮੀ, ਕੋਈ ਦੂਸਰਾ ਯਹੂਦੀ ਈਸਾਈ ਕਹਿੰਦਾ ਮੈਂ ਇਬਰਾਹੀਮੀ। ਅੱਲਾਹ ਫਰਮਾਇਆ, ਵਮਾ ਉਜ਼ਿਲਾ ਤਤੌਰਾਤੁ ਵਲ ਇੰਜੀਲ ਇਲਾ ਮਿਨ ਬਾਦਿਹੀ, ਹੱਤਾ ਕਿ ਤੁਰਾਤ ਇੰਜੀਲ ਤੇ ਹਜ਼ਰਤ ਇਬਰਾਹੀਮ ਤੋਂ ਬਾਅਦ ਨਾਜ਼ਲ ਹੋਈਆਂ। ਤੁਸੀਂ ਤੇ ਯਹੂਦੀ ਤੇ ਈਸਾਈ ਹੋ, ਹਜ਼ਰਤ ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਤੋਂ ਬਾਅਦ ਵਿੱਚ ਇਹ ਕਿਤਾਬਾਂ ਨਾਜ਼ਲ ਹੋਈਆਂ ਨੇ, ਤੁਸੀਂ ਇਬਰਾਹੀਮੀ, ਤੁਸੀਂ ਕਿਵੇਂ ਬਣ ਸਕਦੇ ਹੋ? ਅੱਲਾਹ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਅੱਲਾਹ ਨਾਲ ਫਰਮਾਇਆ, ਅਫਲਾ ਤਾਕਿਲੂਨ, ਯਾ ਤੁਸੀਂ ਅਕਲ ਕੋਲੋ ਸਮਝ ਕੋਲੋ ਕੰਮ ਨਹੀਂ ਲੈਂਦੇ? ਨਾਲ ਅੱਲਾਹ ਫਰਮਾਇਆ, ਤੁਮ ਫੀਮਾ ਲਕੁਮ ਬਿਹੀ ਇਲਮ, ਫਰਮਾਇਆ ਫਲੀਮਾ ਤੁਹਾਜੂਨ ਫੀਮਾ ਲੈਸਾ ਲਕੁਮ ਬਿਹੀ ਇਲਮ, ਅਰੇ ਲੋਗੋ, ਉਸ ਚੀਜ਼ ਦੇ ਬਾਰੇ ਅੰਦਰ ਤੁਸੀਂ ਝਗੜਾ ਕਰ ਚੁੱਕੇ ਜਿਸ ਬਾਤ ਦਾ ਤੁਹਾਨੂੰ ਇਲਮ ਸੀ, ਉਸ ਚੀਜ਼ ਦੇ ਬਾਰੇ ਚ ਆਪਸ ਅੰਦਰ ਝਗੜ ਚੁੱਕੇ
ਤੁਹਾਨੂੰ ਇਲਮ ਵੀ ਸੀ, ਪਤਾ ਵੀ ਸੀ, ਤੁਰਾਤ ਤੇ ਤੁਰਾਤ ਔਰ ਅੰਜੀਲ ਬਾਅਦ ਚ ਉਤਰਦੀਆਂ ਪਈਆਂ ਨੇ, ਅਸੀਂ ਐਵੇਂ ਇਬਰਾਹੀਮੀ ਕਹਿੰਦੇ ਪਿਆ, ਇਲਮ ਹੋਣ ਦੇ ਬਾਵਜੂਦ ਐਵੇਂ ਝਗੜਦੇ ਪਏ ਹੋ, ਮੈਂ ਇਬਰਾਹੀਮੀ ਆ, ਕੋਈ ਕਹਿੰਦਾ ਮੈਂ ਇਬਰਾਹੀਮੀ ਹਾਂ, ਯਹੂਦੀ ਕਹਿੰਦੇ ਮੈਂ, ਅਸੀਂ ਇਬਰਾਹੀਮੀ, ਈਸਾਈ ਕਹਿੰਦੇ ਨੇ ਅਸੀਂ ਇਬਰਾਹੀਮੀ, ਸਾਡਾ ਤਾਲੁਕ ਇਬਰਾਹੀਮ ਨਾਲ। ਅੱਲਾ ਫਰਮਾਇਆ ਉਹ ਜਿਸ ਬਾਤ ਦਾ ਤੁਹਾਨੂੰ ਇਲਮ ਸੀ ਉਹਦਾ ਉਹਦੇ ਅੰਦਰ ਤੇ ਝਗੜਾ ਕਰ ਚੁੱਕੇ। ਅੱਗੇ ਫਰਮਾਇਆ ਫਾਲੀਮਾ ਤੁਹਾਜੂਨਾ ਫੀਮਾ ਲੈਸਾ ਲਕੁਮ ਬਿਹੀ ਇਲਮ, ਉਸ ਚੀਜ਼ ਦੇ ਬਾਰੇ ਚ ਕਿਉਂ ਝਗੜਾ ਕਰਦੇ ਹੋ ਜਿਸ ਦਾ ਤੁਹਾਨੂੰ ਇਲਮ ਹੀ ਨਹੀਂ ਹੈ। ਇਲਮ ਵਾਲੀ ਚੀਜ਼ ਤੇ ਝਗੜਾ ਕਰ ਚੁੱਕੇ ਤੇ ਜਿਹਦਾ ਇਲਮ ਹੀ ਨਹੀਂ ਉਹਦੇ ਤੋਂ ਹੀ ਝਗੜਾ ਕੀਤੀ ਜਾਂਦੇ ਹੋ। ਅੱਲਾ ਕਰੀਮ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਅੱਲਾ ਤਬਾਰਕ ਵਾ ਤਾਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਵੱਲਾਹੁ ਯਅਲਮੁ ਵਅੰਤੁਮ ਲਾ ਤਅਲਮੂਨ, ਅੱਲਾ ਜਾਣਦਾ ਹੈ ਤੁਸੀਂ ਲੋਕ ਨਹੀਂ ਜਾਣਦੇ। ਅੱਲਾ ਕੀ ਜਾਣਦਾ ਹੈ, ਮਾ ਕਾਨਾ ਇਬਰਾਹੀਮੁ ਯਹੂਦੀਆ ਵਲਾ ਨਸਰਾਨੀਆ, ਫਰਮਾਇਆ ਇਬਰਾਹੀਮ ਮੇਰਾ ਇਬਰਾਹੀਮ ਨਾ ਯਹੂਦੀ ਨਾ ਈਸਾਈ, ਵਲਾ ਕਿਉਂ ਕਾਨਾ ਹਨੀਫਾ ਮੁਸਲਿਮਾ, ਲੇਕਿਨ ਮੇਰਾ ਇਬਰਾਹੀਮ ਤੇ ਸਿੱਧਾ ਸਿੱਧਾ ਮੁਸਲਮਾਨ ਸੀ, ਕੱਲੇ ਇੱਕੋ ਅੱਲਾ ਦੀ ਪੂਜਾ ਕਰਨ ਵਾਲਾ, ਇੱਕੋ ਅੱਲਾ ਨੂੰ ਮਬੂਦ ਮੰਨਣ ਵਾਲਾ, ਮੇਰਾ ਇਬਰਾਹੀਮ ਤੇ ਸਿੱਧਾ ਸਿੱਧਾ ਮੁਸਲਮਾਨ ਸੀ। ਵਮਾ ਕਾਨ ਮਿਨਲ ਮੁਸ਼ਰਿਕੀ, ਮੁਸ਼ਰਕਾਂ ਦੇ ਨਾਲ ਤਾਂ ਨਹੀਂ ਸੀ। ਅੱਲਾ ਫਰਮਾਇਆ ਤੁਸੀਂ ਮੁਸ਼ਰਕ ਹੋ, ਯਹੂਦੀ ਹੋ, ਈਸਾਈ ਹੋ, ਤੁਸੀਂ ਮੁਸ਼ਰਕ ਜੇ, ਮੇਰਾ ਇਬਰਾਹੀਮ ਕੱਲੇ ਅੱਲਾ ਦੇ ਦੀਨ ਨੂੰ ਮੰਨਣ ਵਾਲਾ, ਹਨੀਫਾ ਮੁਸਲਿਮਾ, ਸਿੱਧਾ ਸਿੱਧਾ ਇੱਕੋ ਅੱਲਾ ਦੀ ਇਬਾਦਤ ਕਰਨ ਵਾਲਾ ਮੁਸਲਮਾਨ ਸੀ, ਔਰ ਮੁਸ਼ਰਕਾਂ ਦੇ ਨਾਲ ਦਾ ਨਹੀਂ ਸੀ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਔਰ ਫਰਮਾਇਆ ਇਨਨਾ ਔਲਨ ਨਾਸਿ ਬੀ ਇਬਰਾਹੀਮ, ਸਭ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਲੋਕਾਂ ਚੋਂ ਇਬਰਾਹੀਮ ਦੇ ਕਰੀਬੀ ਹੋਏ, ਹਜ਼ਰਤ ਇਬਰਾਹੀਮ ਦਾ ਕਰੀਬੀ ਹੋਏ, ਲਜ਼ੀਨ ਤਬਾਊ, ਜਿਹੜਾ ਉਹਦੀ ਗੱਲ ਮੰਨਦਾ ਏ, ਗੱਲ ਸਮਝ ਆ ਗਈ ਨਾ, ਜਿਹੜਾ ਉਹਦੀ ਗੱਲ ਮੰਨਦਾ ਏ ਇਬਰਾਹੀਮ ਦੇ ਕਰੀਬੀ ਏ। ਹਾਜ਼ਨ ਨਬੀ, ਹਾਜ਼ਨ ਨਬੀ ਤੋਂ ਮੁਰਾਦ ਐ ਨਬੀ ਹਜ਼ਰਤ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੀ ਗੱਲ ਮੰਨਦਾ ਏ। ਵੱਲਜ਼ੀਨਾ ਮਾਨੂ, ਔਰ ਜਿਹੜੇ ਲੋਕ ਈਮਾਨ ਲਿਆਏ, ਫਰਮਾਇਆ ਇਹ ਨੇ ਜਨਾਬ ਰਾਏ ਰਾਸਤੇ, ਅੱਲਾਹੁ ਵਲੀਉਲ ਮੁਮਿਨੀਨ, ਅੱਲਾ ਮੂਮਿਨਾਂ ਦਾ ਵਲੀ ਏ, ਮੂਮਿਨਾਂ ਦਾ ਦੋਸਤ ਏ, ਅੱਲਾ ਮੂਮਿਨਾਂ ਦਾ ਮਦਦਗਾਰ ਏ, ਅੱਲਾ ਮੂਮਿਨਾਂ ਦਾ ਖਾਲਸਾਦ ਏ। ਅੱਲਾ ਤਬਾਰਕ ਵਾ ਤਾਲਾ ਨੇ ਇਸੇ ਵਾਸਤੇ ਤੇ ਮੈਂ ਅਰਜ਼ਾਂ ਕਰ ਰਿਹਾ ਨਾ, ਮੇਰੇ ਵੀਰ ਗੌਰ ਕਰ, ਤਵੱਜੋ ਨਾਲ ਬਾਤ ਨੂੰ ਸੁਣ ਲੈ, ਇੱਧਰ ਵੇਖ ਜ਼ਰਾ, ਉਮਤ ਤੇ ਮੁਸਲਮਾਂ ਦੀਆਂ ਜ਼ਿੰਮੇਦਾਰੀਆਂ। ਹਾਂਜੀ, ਗੱਲ ਉੱਥੇ ਹੀ ਆ ਗਈ, ਪੰਜ ਜੁਮੇ ਪਹਿਲੇ ਜਨਾਬ 29 ਜੁਲਾਈ ਵਾਲਾ, ਹਾਂਜੀ, ਜੁਮਾ ਰੱਬਾਨਾ ਤਕੱਬਲ ਮਿੰਨਾ ਤੇ ਪੜਾਇਆ ਗਿਆ, ਗੱਲ ਉੱਥੇ ਹੀ ਆ ਗਈ। ਫਰਮਾਇਆ ਹੁਆ ਇਯਾਫਾਉ ਇਬਰਾਹੀਮ ਅਲਕਵਾਇਦ ਮਿਨਲ ਬੈਤੀ ਵਇਸਮਾਈਲ, ਰੱਬਨਾ ਤਕੱਬਲ ਮਿੰਨਾ ਇਨਕਾ ਅੰਤ ਸਮੀਉਲ ਅਲੀਮ, ਆਖੋ ਅੱਲਾ ਦੁਆ ਕਬੂਲ ਫਰਮਾ, ਸਾਡੀਆਂ ਦੁਆਵਾਂ ਸੁਣਨ ਵਾਲਾ ਹੈ। ਰੱਬਨਾ ਰੱਬਨਾ ਵਜਅਲਨਾ ਮੁਸਲਿਮੀਨ ਲਕ ਵਮਿਨ ਜ਼ੁਰੀਅਤਿਨਾ ਉਮਮਤਨ ਮੁਸਲਿਮਤਨ ਲਕ, ਅੱਲਾਹ ਸਾਨੂੰ ਮੁਸਲਮਾਨ ਬਣਾ ਦੇ। ਇਹ ਜੀ ਉਮਤ ਮੁਸਲਮਾਂ ਦੀ ਜ਼ਿੰਮੇਵਾਰੀ, ਇਹ ਵੀ ਇੱਕ ਕਿ ਅੱਲਾ ਅੱਗੇ ਦੁਆ ਕਰੇ, ਅੱਲਾ ਜਿਵੇਂ ਹਜ਼ਰਤ ਇਬਰਾਹੀਮ ਅਲੈ ਸਲਾਮ ਦੁਆ ਕੀਤੀ, ਬੇਟੇ ਇਸਮਾਈਲ ਨੇ ਆਮੀਨ ਆਖੀਏ, ਕਹਿੰਦੇ ਸਨ ਰੱਬਨਾ ਰੱਬਨਾ ਵਜਅਲਨਾ ਮੁਸਲਿਮੀਨ ਲਕ, ਅੱਲਾ ਆਪਣਾ ਮੁਤੀ ਤੇ ਫਰਮਾ ਬਰਦਾਰ ਬਣਾਈ ਰੱਖੇ, ਵਮਿਨ ਜ਼ੁਰੀਅਤਿਨਾ ਉਮਮਤਨ ਮੁਸਲਿਮਤ ਲਕ, ਅੱਲਾ ਸਾਡੇ ਔਲਾਦਾਂ ਚੋਂ ਇਹੋ ਜੀ ਉਮਤ ਤਿਆਰ ਕਰੀ, ਹਿੰਮਤ ਪੈਦਾ ਫਰਮਾਈ, ਮੁਸਲਿਮਾਂ ਤਲਕ, ਅੱਲਾ ਜਿਹੜੀ ਤੇਰੀ ਮੁਤੀ ਤੇ ਫਰਮਾ ਬਰਦਾਰ ਰਵੇ, ਲਾ ਇਹੋ ਜੀ ਉਮਤ ਪੈਦਾ ਫਰਮਾਈ। ਅੱਲਾ ਨੇ ਫਿਰ ਫਰਮਾਈ ਪੈਦਾ, ਕਿਉਂ ਜੀ, ਪਿਆਰੇ ਨਬੀ ਸੱਲਲਾ ਸੱਲਮ ਅੱਲਾ ਨੇ ਮਬੂਸ ਫਰਮਾਏ, ਔਰ ਨਾਲ ਅੱਲਾ ਕਰੀਮ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਹਾਂਜੀ, ਕਿਉਂ ਇਰਾਜ਼ ਕਰਦੇ ਹੋ ਉਮਤ ਇਬਰਾਹੀਮ ਤੋਂ, ਇਬਰਾਹੀਮ ਤੇ ਉਹ ਸੀ ਜਦੋਂ ਅੱਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਇਜ਼ ਕਾਲਾ ਲਹੂ ਰੱਬਹੁ ਅਸਲਿਮ, ਜਦੋਂ ਅੱਲਾ ਕਿਹਾ ਸੋਹਣਿਆ ਮੁਸਲਮਾਨ ਹੋ ਜਾ, ਸੋਹਣਿਆ ਅੱਲਾ ਨੇ ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹਿਸਲਾਮ ਨੂੰ ਕਿਹਾ
جدو کیا مسلمان ہو جا اسلم تے پھر کہندے کی نے قال اسلمت لرب العالمين اللہ سب تو پہلا میں ہی مسلمان ہاں مسلمان ہی جدا بن اے امت مسلمان دی ذمہ داری ایک دے جناب تمام لوگاں نو ایکو کلمے تے اکٹھا کرو کیوں نہیں اکٹھا ایکو پلیٹ فارم تے آؤ کلمے تے اکٹھے ہو جاؤ پھر جناب آکھو ہاں جی ہر بندہ کہے اسلمت لرب العالمین ووصى بها ابراہیم بنیہ ویعقوب حضرت یعقوب ابراہیم علیہ السلام نے وصیت کی تھی اور جناب اور بیٹیاں نو اور حضرت یعقوب علیہ السلام نے بھی یا بنیا ان اللہ اصطفا لکم الدین فلا تموتن الا وانتم مسلمون بیٹے ہو اللہ نے تانوں چن لیا ہے اللہ ہے تانوں نہیں ویرے ہو اللہ نے چن لیا کہ سونے نبی آمنہ دے لال دا امتی بنا چھڑیا اللہ نے چنے ہیں حلتا کہ حضرت موسیٰ علیہ السلام بھی کہن دے گئے اللہ جدو بخائیاں اللہ تعالیٰ نے امتاں سارے نبیاں دیاں عالم روا دے اندر حضرت موسیٰ نے کہا سی اللہ مینو اے امت مینو دے دے آجڑی امت محمدیہ ہے نا حضرت موسیٰ نے کہا سی اللہ اے امت مینو دے دے اللہ فرمائے اے تے دے چکیا میں اے تے محمد نو دے چکیا حضرت موسیٰ نے عرض کیتی سی اللہ یہ امت مینوں نہیں مل سکتی اس امت وچوں مینوں بنا دے اللہ نبی جس امت واسطے خواہش کر دے گئے دعاواں کر دے گئے دل اندر تمنا رکھ دے گئے تو او امت ہے تو تا اپنا مقام ہی بھلیا ہوا ہے سونیا اپنا مقام بھول گیا جی جی کہندے نے ابراہیم اور یعقوب علیہ السلام تو السلام کہندے نے یا بنیا پترو بیٹیو ان اللہ اصطفا لکم الدین اللہ نے تواڈے واسطے دین نو پسند فرما لیا ہے دین نو چن لیا ہے اللہ نے فلا تموتن نہ مریو الا وانتم مسلمون مگر موت آئے تے مسلمان ہونے دی حالت اندر مسلمان ہو کے مرے ہو ہن اللہ کریم نے کیسے انداز نال انہاں دی بات نو بیان فرمائے اللہ فرماندے نے ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت کیا تسی اس ویلے موجود ہے سو جدو حضرت یعقوب علیہ السلام نو موت والیاں گھڑیاں قریب ہوئیاں نے کیوں جی موجود سو اس ویلے نہیں موجود سو اسی آکھاں گے اللہ جی تو تے چنگی طرح جاننا ہے اسی بلا دو اس ویلے کدو موجود سن اللہ فرما دے نے جے نہیں موجود تے پھر سن لو اذ قال لبنی ما تعبدون من بعدی حضرت یعقوب علیہ السلام جناب اپنے بیٹیاں نو کٹھیا کر کے آگ دے لے پترو ما تعبدون من بعدی پترو میرے بعد کیدی عبادت کرو گے پترو میرے بعد کیدی عبادت کرو گے بچے کہنے لگے یک زبان ہو کے کہنے قالو نعبد الہ کا و الہ آبائی کا ابراہیم و اسماعیل و اسحاق اسی عبادت کرانگے تو ہاڈے الہ دی جڑا تواڈا معبود ہے اور الہ اس تو جناب اباؤ اجداد دا تو ہاڈے اباؤ اجداد ابراہیم اسماعیل اسحاق انہاں دے الہ دی عبادت کرانگے الہ واحد الہ واحد جڑا اکو ہی الہ ہے بولو جڑا اور نال کہن لے لے وَنَحْنُ لَهُ مُسْلِمُونَ
محمد اسغر سنگھیڑا صاحب جلال آباد شمالی تو ملتان تو اگے ماشاءاللہ صرف جمعے واسطے تشریف لے آئے. اللہ انہاں پیاریاں دی اس محبت نو قبول فرما لے, قدم قدم دے بدلے اللہ درجے بلند فرما دے. اے جی امت مسلمہ کی ذمہ داریاں جڑیاں مین مین میں ضرورت ہور بھی ہیں بہت ساریاں, یہ مضمون تے نہیں مک سکدا پاویں دو چار دن بندہ لگیا رہے, لیکن میں ضروری ضروری حالات دے پیش نظر وقت دے تقاضے دے مطابق اور ضرورت دے مطابق میں جناب دے سامنے امت مسلمہ کی ذمہ داریاں والا اللہ دی مہربانی نال پورے قرآن و حدیث دے پیٹنٹ بلکہ قرآن ہی قرآن ساری تقریر چ پڑھیا گیا اور قرآن دے پکے تے پختہ دلائل نال میں جناب دے سامنے اپنا موقف پیش کیتا, اور جو قرآن ببانگے دول کہہ رہا جی اے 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 ذمہ داریاں, اے ذمہ داریاں امت مسلمہ دیاں نے, ہن اگو جیڑا نبھائے گا جیڑا امت مسلمہ دیاں ذمہ داریاں, جیڑا مسلمان بن کے یہ ذمہ داریاں نبھائے گا اللہ انو جنت اتائے گا. اللہ تے اپنا وعدہ پھر نبھاندا ہی نبھاندا ہے, دنیا بھی بن گئی آخرت بھی, دنیا چ بھی ٹور ہو دی ہے اور آخرت اندر بھی وہدا ہی مقام ہوئے گا, وی آئی پی مقام ہر جگہ تے دنیا آخرت اندر. سبحان اللہ, اللہ اکبر, اللہ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.